السلام عليكم شبابنا طيبة، شلونكم؟ شو اخباركم؟ ان شاء الله الكل بخير. رجعت وياكم بفيديو جديد، بهذا الفيديو عن اعلان عطلة العيد. فاللي اتمناه من عندكم متابعة الفيديو للنهاية، ولا تنسى تضغط لايك للفيديو والاشتراك بالقناة على مود توصلك جديد الفيديوهات. من الصفحة الإعلامية لمكتب رئيس الوزراء، وجه رئيس مجلس الوزراء السيد محمد الشياع السوداني بأن تكون عطلة العيد ابتداء من يوم الخميس الموافق 20 نيسان ولغاية يوم الاثنين الموافق 24 نيسان. المكتب الإعلامي لرئيس الوزراء. يعني يا شباب بشكل مختصر انه العطلة راح تكون ابتداء من هذا الخميس ولغاية الاثنين، يعني الاثنين من ضمن ايام العطلة، اما الثلاثاء راح يكون دوام رسمي. حبيت انقل لكم هذا الخبر الخاص باعلان عطلة العيد. اذا عجبكم يا ريت تضغط لايك للفيديو وتشارك هذا الفيديو على مود يوصل لاكبر قدر من الناس. السلام عليكم ورحمة الله وبركاته.